راديو تغراي زينا حدا ساعات جميرو لهم نحدا ساعات كتصنحيهم كتكتاتلونا بخبرين قدم سلام طنا يبلنا كبرات تخطاتلتي راديو تغراي انه ساعات حدا اخيلو نزعلت زحرناهم حابريتاتاتن عبيتي زيناتاتن زعلت حزنا قريبنا لنا زيناتات حدا ساعات زعلت نمرح وانصفاز قعسوي مسترنيا كيلا تكنيك زعلت بحوار صانحت كلونايو كساب مودات 50 صنحهم تكتاتلو بخبري نعدمكم امنا لهم معنتي زينه حدا ساعات كابنك كاتتوم عبيتي زعواتات من لا زاكل أبي هوسبيتال عدقرات كاب 10 سنة 2017 عام تمرت ناس أوفر حكمنا متوحتي مورا عيني كسالتيو بزعبا زي نواخو نبصحو زرزر كهلونايو أبزي ساعات زي أبي من لا إثيوبيا حمام ثنتات أهبي سقعات تعنا حبرت سب كوين يركب لذي بحاب فشاء زي حمام زي زلو بركون نواخو نبصح كوني تمالي هاب هندي زي تفترة حرقة أوروبلان اللو مزي تتحيزو حبريتاتات هيوتس اللو بفلاي دما تأمر كبهالو زهولو حبريتاتات ونيوتس اللو زياتهم منتايوم نواهاتكم كان أقربو منا تمالي ليتي أب مونغو إسرائيل إيران حدوش كوينات تولع اللو سلزي أب زياتهم زي تقاتلو عبيت سبسلتان إيران اللو زي حبريتازون نواهم النبصحو كخونيو كسامو داتام سنات إنهم تكتاتلو بخبري عديمة نفت فلماي حبريتا كسجر بحصرتي حبريتات مقربي كجمر اب 7 وردات تግራይ بزركبا 1195 ابيات تمرتيك وهاب صنح بيراو فتنا شامناي كفلي تزازيمولو ايجنس مرغات صريت تمرتي ببركو زلو مرار حام حاور تمرتن ممرانن كوميشن بوليس تግራይን ካልኦት ናይ ጸጥታ መምሕዳርን كمون ولدي ممهران تمهارو حبراتن كالوتن تفتنا بزي زخون تصقم نخزازم نزغبرو صعرن وونتاوي استواصون بشم ማህበረሰብ ትምርት ትግራይ ከም ዘመስገነ ድማ በመርበብ حبريتات ሲቢሮ ገሊጾሎ ናብ ዘጽል حبريتان تنسجر معلتي سماعتات مسدرا سواعت زبل علت شمونت كخبريو كنا سماعتات شمعان طوافن ابريخا مسكون قان زيكون سدروم محجاز وانين كله تግራዋይ كوني يقبا كبل دما تكال مكنخانن محجازن ارغواينن سدرا سواعتن رئيس دبر تكابرا حابيرولو معل سماعتات مسدرا سواعت بزبل مري حساب شمونت سنه 2017 عام تمرت نزكايد وفري عملكيتن مبرهي ذهبا اكايد سراحه تكال كولونيل ساباتكا علامات وفري بسنكي كوينات حب زي بولو مغنات بغونوم كوين كم حجاز مخانون طقيسنلوا 959 سدرا سواعت بزلقنت عرسوم زخولو لبايتا نمتطاح 8 سنه 2017 عام تمرت كاب ساعات 10 اقام شت جميرو مس اب وصا زلو حجستي بتكنولوجي ويدما بزو مزكيد حبراوزتن مكياد مدلاو كم استغبرون حبيرنلوا اب سرحو لتكال ريفرال هوسبيتال عيدر زركبو ماشينات لابراتوري كبيد عنوث نبرت زفتصم سرحتنيا بصنوع ماسرتي كقطع تفريدلو بتخصصي صلمات مهنات بمغبار ماسكن كارتون انتشفين بمتاو اب لعلي ماشينات لابراتوري تتكال بزبصحو عنوث نسرقن يوطفاتنيا تباهيل زلو نقوداي كسفر صنح العلوي بيت فرد تግራይ تخصصي بزقربلو كلته كستات بممرمر ابل علي ماشينات ريفرال هوسبيتال عيدر بزبصحو عنوات بناي سب صحفن بنايتي تكال مشتراو كاميرا استقرصو مسلتات مرداتا مسرت مغبار طفاتنيا مخانو ارغاغيصلو ب6 عامت صنع ماسرتي كقصعون توسينو والله كابزي بمصال بزرزر ناب نريو حبريتا كسغركم اب هوسبيتال عدغرات كاب 10 سنه 2017 عام تمرت ناصو فرح حكمنا مطبحت مورا عيني كم سلطن حبرتسب دما تطقماي كخونن صاوعيت قريبلو راي ارغاوي توسحياتنا لا أكيد إسراء حفشة هوسبيتال كويحة أيتا مرسا قبر سلاسة كاب 10 كساب 14 سنة كل تشحن 17 عام تمرت عب هوسبيتال عدقرات ناس أقلقالو تحكمنا متوحتي مرعيني كم زكايدة فليتهم سو نايزي تتكلم تزغون حبرتسا أو زوا مبرق ملو كاتتوي سلازي بزقود دايزي أو سكرين ناقرنا تنحنا ناتما ميزان حمي حموماتنا كاب 10 وزول لك زي مالتي نت حمام السولكم تواهيلهم بقوص أورو كاردز تواهوم يخونو ناي عين ساقم زلهم أكلات بتتقاس علت حفشة هوسبيتال عدقرات مزيوم نتا حتو فرعين كايدونا صابعتنا نقررو مالتي ناي ترانسبورت وزا نشفرينا ناي مقو وزا
ሽፍኒና ስለዚ 100 ነፃ ዝኾነ ሕክምናና ነካይድ ዘለና ሕማም ሞራ ዓይኒ ልዕሊ 50 ሚታዊ ዓይነ ስውርነት ዘስዕብ ሕማም ምዃኑን ኣብ ትግራይ ሰፊሕ ሽፋን ከም ዘለዎን ድማ ኣይተመረሰ ይገልጹ ሞራ ዓይኒ ዝበሃል ያው ካታራክት ንብሎ ብናይ ሕክምና ፀባ ብጣዕሚ ከቢድ እዩ ልዕሊ 50 ሚታዊ ዓይነ ስውርነት ዝኸተል ሕማም ማለት እዩ ሶፍት ሕብረተሰብ ዘሎ ግንዛቤ ዓርቢ ትሑት እዩ ያው هم ዝፍለጥ እውን ከም መንግስቲ ይኹን ካብ ገለ ብዙሕ ትኩረት ስለ ዘይተገበረሉ ተናይ ዓይኒ ስራሕቲ ኣብዚ 4-3 ስፔሻል ድሕርቲ ውዕል ፕሪቶሪያና ከንደገና ጠናኺርና ዘለና ን2-3 ዓመት ኣክል ሙሉ ተዓጅ ፀኒሑ እዩ ስለዚ በዚ መሰረት ብዙሕ ዘይተሰርሐሎም ወይ ድማ ብዙሕ ባክሎጋት ኣለውና ከባቢ 30,000 ዝኣኽሉ ሞራ ዓይኒ ኣለዎ ኢልና ኤክስፔክት ንገበር ከም ትግራይ ደረጃ ማለት እዩ ሰው ድሕርቲ ውዕል ፕሪቶሪያ ልዕሊ 13,000 ከባቢ ሰሪሕና ኣለና ብኡ መሰረት በብዓመቱ እናሰርሕና ኢና ዘለና ግንዛቤ ምፍጣር እውን ዝሓሸ ስራሕ ይስራሕ ኣሎ ኣብ ሕሉፍ ንሓደ ዓመት ዝፀንሕ ውዕሊ ምስ ገባር ሰናይ ትካል ከም ዝተኣሰረን ብመሰረት እዚ ሳይ ግዘ ግልጋሎት ከም ዝወሃብን ዘረድኡ ኣይተመረሳ በዚ ፕሮጀክት ልዕሊ 4,000 ወገናት ተጠቀምቲ ከም ዝኾኑ ይሕብሩ 24 እስካብ 25 ብትቆጻጸር ፈረንጂ ማለት እዩ ናይ ሓደ ዓመት ውዕሊ ኣሲርና ነርና ምስ ሂማልያ ኬርድ ብላይንድነስ ዝበሃል ናይ ኣሜሪካ ገባር ሰናይ ማለት እዩ ስለዚ ልዕሊ 4,000 ዝኣኽሉ ተጠቀምቲ ዝገብር ናይ ሓደ ዓመት ውዕሊ ኣሲርና ፀኒሕና ኣለና ስለዚ ቅድም ክብል ኣብ ወርሒ የካቲት ኣብ ዓብዪ ዓዲ ማለት እዩ ልዕሊ 600 እስካብ 700 ዝኾኑ ነፃ መጥራሕቲ ሞራ ዓይኒ ሰሪሕና ነርና ነቱ መቐፀልታ ዝኾነ ካልኣይ ዙር እውን ኣብዚ ኣብ ማዝያ ወርሒ ንልዕሊ 1,100 ሰሪሕና ኣለና ስለዚ መበል ሳልሳይ ናቱ ኣካል ዝኾነ ፕሮግራም ይሕዚ ኣብ ዓዲግራት ሓፈሻዊ ሆስፒታል ካብ ዕለት 10 ክሳብ 14 ዝካየድ ነፃ ወፍሪ መጥራሕቲ ሞራ ዓይኒ ማለት እዩ ኣካላት ምምሕዳርን ቅዱሳት ወገናትን እዚ ሓበሬታ ንዘድልዮም ወገናት ብምብፃሕ እቲ ግልጋሎት ክረኽቡ ኣብ ምግባር ሓገዝቲ ክኾኑ ድማ ኣይተመረሰ ፀዊዖም ሕማም መገረም ኣብ ትግራይ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ኣብ ዝተፈላለዩ እዋን እናተረኣየ ፀኒሑ እዩ ስግኣት ጥዕና ሕብረተሰብ ኮይኑ ከም ዝነበረ እውን ቢሮ ጥዕና ትግራይ ምሕባሩ ዝዝከር እዩ ሕዚ እውን እቲ ሕማም ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ይርአ ኣሎ ኣብ ከተማ ዓዲ ጉደም በቲ ሕማም ዝተተሓዙ 5 ኣባላት ስድራ ብምንባእታዊ ሆስፒታል ዓዲ ጉደም ደቂሶም ክትትል ሕክምና ይግበረሎም ከም ዘለዉ ተገሊጹ ዘሎ ካብቶም ክትትል ክግበረሎም ፀንሑት ሓከምቲ እታ መራሒት ስድራ በቲ ሕማም ሂወታ ከም ዝሓለፈ ክኢላ ምክልኻል ሕማማትን ምስጓም ጥዕናን እቲ ሆስፒታል ኣይተ ኣበበ ታደሰ ኣረዲኦም ኣለዉ መንቀለት ሕማም ብሕማም መገረም ናይ ዝተተሓዘ እንስሳ ስጋ ብምምጋቦም ከም ዝኾነን ኩሉ ሕብረተሰብ ካብ ዝሓደገኛ ሕማም ዓርሱ ንኽከላኸል ዘይተመርመረ ስጋ ከይበልዕን ከይሸይጥን እውን እቶም ክኢላ ኣተሓሳሲቦም ኣለዉ ካብዚ ብምስዓብ ኮርያዊ ዓለም ለኸ ትካል ፌደሬሽን መናእሰይ IYF ትምህርቲ ማይንድ ሴት ወይ ድማ ዓቕሚ ምዕበይ ኣእምሮ ንምሃብ ምስ ዩኒቨርሲታት ትግራይ ውዕሊ ኣሲሩ ኣሎ እያሱ ብርሃ ተኸታቲልዎ ኣሎ ዓለም ውፅኢት ኣተሓሳስባ ደቂ ሰባት እያ ዝብል እምነት ዘለዎ ዓለም ለኸ ትካል ፌደሬሽን መናእሰይ ማለት እውን IYF معبول أتحاسب سبات عدي أب مهنا زعزة جدا كما زلوا بمئمان زتمسرت كما زخنان حزر ما كتصالح راحتي سرصت سنة أمره بمعلم مثل يونيفرسيتي تجراي سمن معنا تكتيمو تجراي كابز اللوا أجمعات الموسى أب حوية سنة أمره سبات مسرح زل على جدا كما زلون أزد ما أن تسرحها كما زمتن بقصالون أبزي تخرج تواهبوا بفلاي نمناسي تخرج غير خان مسرح مزي كوريا وتكالة سمن معنا كما استفرما بريزيدنت يونيفرسيتي مقالة دكتور فان حاجوس يقال تمرتي تكال بالمنفس تجمع صاير حليفها لناقة مرأي تسفى محاز لولو نجرات عم مسفحفح نعل عوية جام كلويو نبكاو حليف ندقنا بس نابوريا يونيفرسيتات للونا بارتنرشيب قصديو نا IYF بارتنر لهونو أفريقيا يكونوا خلوا عالم للو يونيفرسيتات لهم مامو ركب كتنكروي كما ولك أسابيخون كما عدي زللنا يو رأي كنساخ نخلينا زبل منفس انتليو زيك على نجر كم زيلن كوريا دحري كينات حد نختحون كتعبن أبناء أتحسب لوتي عبيتي سرحتي بمسرحيو كما تجراي زبالة أبى صبح كينات زلوا محبر سبدما أز تمكرو بموساد كحون كعبن كما زخل سكرتاري جنرال تكال IYF أب إثيوبيا دكتور شي يونغ شينغ يجلسو سرع كاريكلم تقريصو بدرجة أفريقيا تمهارو تقبلو ممهار مستمهار كفل مخانون يبرهو كامغل يونيفرسيتي የማይንድ ሴት ኢንስቲትዩት ስለማቋቋም ሁለተኛ ዓመት ነው። እስካሁን ድረስ እንደዚህ ብዙ ስራ
ሰርቷል። እኛ አሁን ካሪኩለም ሁሉ ተጸድቋል። ማስተር ፕሮግራም ሁሉ ተጸድቋል። ስፕሪንግ ሴሚስተር ጊዜ ከአፍሪካ 15 አገር 30 ተማሪዎች ተመዝግበዋል። ፕሬዝዳንት ዩኒቨርሲቲ ራያ ፕሮፌሰር ታደሰ ደጀነን ፕሬዝዳንት ዩኒቨርሲቲ አክሱም ዶክተር ገብረየሱስ ብርሃንን ካብ ናይ ንዋይ ድኽነት ናይ ኣተሓሳስባ ድኽነት ዝበኣሰ ብምዃኑ ኢና ኣብ ከቢድ ጸገም ዘለናሞ በቲ ጸገም ሓሊፎም ናብ ኩሉ መዳይ ዕብየት ናይ ዝተሰጋገሩ ሃገራት ኣተሓሳስባ ዝልውጡ ተመክሮን ልምድን ክንጥቀም ይግባእ ይብሉ። ስለዚ ኣተሓሳስባ ማሕበረሰብ ብዝልውጥ ትምህርቲ ማይንድሴት ሓቢርና ክንሰርሕና ይብሉ። የቸገረንኛ አስተሳሰብ ነው። አስተሳሰባችን ስለተበላሸ እየተጣላን ያለው አስተሳሰባችን ስለተበላሸ ከጦርነት እየወጣን አይደለንም ያለ ነው። አስተሳሰባችን ግን በይቻላል መንፈስ ማድረግ እንችላለን በመንፈስ መቀየር ከቻልን እጅግ በጣም መልካም ነው። ንሕና ዝጸገመና አተሐሳሰባ እዩ። አተሐሳሰባና ስለስተበላሸወ ንባእሲና ዘለና አተሐሳሰባና ስለስተበላሸወ ካብ ኩናት ንወጽ የለናን። አተሐሳሰባና ግን በይካል መንፈስ መቀየር ይካል እዩ። ማይንድሴት ኤጁኬሽን ብናመጣው ብዙ መስራት እንችላለን። እኔ በጣም አምንበታለሁ። ደጋፊም ነኝ። እንደ ራያ ዩኒቨርሲቲ ሲጀምር ይቻላል ብለን የጀመርነው ኣብ ትምህርቲ ማይንድሴት ማለት ወነ ምዕባለ አእምሮ ለውጥ ዘምጽ እዩ። አነ በጣም የዛምናሉ ዩኒቨርሲቲ ራያ ክንጅምር ከለናውን በየካል መንፈስ ኢና ጀሚርናዮ። ድሕሪ ጦርነት ዘለና ከምዚ ዓይነት ተሓሳስባት ተፈጢርካ ወዲ ሰብ አእምሮኡ ተረጋጊኡ ክነብር ዝገብር ስለ ዝኾነ ምስ ከባቢኡ መሲሉ ክነብር ዝገብር ስለ ዝኾነ ተመክሮኡ ጽቡቕ እዩ እና ናይ ኮርያ ተመክሮውን ካብ ዝኸፈአ ናብ ዝሐሸ ደረጃ ሓፂር ከመይሉ ከም ዝሕልፍ ብጣዕሚ ጽቡቕ ሓሳብ ዝዕጥቕ ስለ ዝኾነ እዚ ንሕና ውድ ተተጠቀምናሉ ኢልና ኢና ሎም ማዓንቲ ኣብ ተረኺብና ናይ ስምምዕ ተኣሽሙ ተፈራሪምና ኣለና ስምምዕ ሰነድ ማለት እዩ። እቲ ዓለም ለኻዊ ትካል ብቐጻሊ ስራሕቲ ምዕባይ ብልሒ ስነ ኣእምሮ ንምስላጥ ምስ ዩኒቨርሲቲ መቐለ አክሱምን ራያን ዝተፈራረመ ኮይኑ ምስ ዩኒቨርሲቲ ዓዲግራት ድማ ኣብ ቀረባ እዋን ከም ዝፈራረም ኣብቲ እዋን ተገሊጹ። ኩራት ተኸታተልቲ ሬድዮ ትግራይ ሕዚ ድማ ናብ ርክብ ቻይናን አፍሪካን ዝጥምት ሓደ ሓበሬታ ከስገረኩም። ቻይና ምስ ዲፕሎማሲያዊ ርክብ ካብ ዘለወን 53 ሃገራት አፍሪካ ናብ ሃገራ ንዝኣቱ ንብረት ተኽፍሎ ዝነበረት ቀረጽ ሙሉ ብምሉእ ከተቋርጾ ድሉት ምዃና ሓቢራላ። ቻይና ዝውሳነ ኣብ ኣኼባ ምትሕብባር ቻይናን ኣፍሪካን እዩ ዕላዊ ጌራቶ ዘላ። ኣብ ልዕሊ ናብ ኣሜሪካ ዝኣቱ ፍርያታ ወሳኽ ቀረጽ ሰሊዓትሉ ኣብ ዘላ እዋን እዩ እዚ ውሳነ ምውሳና ድማ መዘራረቢ ኮይኑሎ። ማለት ኣብ ልዕሊ ናብ ኣሜሪካ ዝኣቱ ፍርያታ ወሳኽ ቀረጽ ሰሊዓ ምንባራ በብግዚኡ እናተገለጸ ዝመጽእ ሓበሬታ እዩ። ኣብ ሃገራት አፍሪካ ዝውሳነ እዚ ምውሳና ድማ ካሊእ መዘራረብ ዛዕባ ኮይኑሎ። ኣብቲ ዋዕላ ዝተረኸቡ ሚኒስትራት ኣብ ዘውፅዎ ሕብራዊ መግለጺ ገለ ሃገራት በይናዊ ስጉምቲ ብምውሳድ ነቲ ዝጸንሐ ቁጠባውን ንግዳውን ኣህጉራዊ ስርዓት ንምዝራግ ንዝገብርኡ ዘለዋ ጻዕርታት ወቀሳ ቀሪቦም ኣለዉ። እቲ ሓዱሽ ዝርዝር ነተን ምስ ቻይና ልዑል ንግዳዊ ርክብ ዝጸንሐን ከም ደቡብ ኣፍሪካን ናይጀርያን ዘጠቓለለ ኮይኑ ቻይና ዝውሳነ እዚ መዓዝ ተግባራዊ ከም ዝኸውን ግን ኣይነጸረትን ዘላ። ቻይና ዝዓበየ መሻርክቲ ንግዲ አፍሪካ እንትትከውን ዝሓለፉ 15 ዓመታት ድማ መሪሕ ኮይና ክትቅጽል ተራእያ ይብል ጸብጻብ ቢቢሲ። አፍሪካ ኣብ 2023 ከምጓጽር አውሮፓውያን ኣስታት 170 ቢልዮን ዶላር ዝግመት ኣቑሑት ናብ ቻይና ሰደድ ከም ዝገበረት እውን ቢቢሲ ዘዘኻኽር። እዚ ለና ብውሽጢ ዓዲ ምልስ ከብለኩም ሰነት 9 ናይ ጽባሕ ሃገር ተረከብቲ ትውልድ ንምህናጽ ሕዚ ኣብ ህፃናት ትኩረት ጌርና ንስራሕ ብዝብል መሪ ሓሳብ ዓለም ለኸ መዓልቲ ህፃናት ብዝተፈላለዩ ምድለዋት ከም ዝኽበር ቢሮ ማሕበራዊ ጉዳይን እግሪ ምትካልን ትግራይ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ኣፍሊጡሎ። ሜላት ሰሎሞን ተኸታቲላቶላ። معلتي هፃናት ሰነት 9 በብርኪ ሃገር ንመበል 34 በብርኪ ትግራይ ድማ ንመበል 32 ግዜ ከም ዝኽበርን ተስፋ ጽባሕ ኣብ ዝኾኑ ህፃናት ዝበጽሑ ዘለው ጸገማት ኣብ ግምት ብምእታው ሎሚ ኣብ ህፃናት ክንሰርሕ ይግባእ ይብሉ ምክትል ሓላፊ ቢሮ ማሕበራዊ ጉዳይን እግሪ ምትካልን ትግራይ ኣይተ ገብረስላሴ ታረቀ። ህፃናት ብዝተፈላለየ መንገዲ መሰሎም ድሕንነቶም ተሳትፎም ተጠቃምነቶም ንምዕባይ ተባሂሎም ብዙሓት ሕግታት ኣለዉ። ከም ሃገራዊ ሕገ መንግስቲ ሰፊሮም እዮም፣ ክልልናውን ሰፊሮም እዮም፣ ዓለም አቀፍ ኮንቬንሽናት ስምምዓት ኣለዉ። እዞም ስምምዓት እዚኣቶም ኣብ ሕብረተሰብና ግንዛቤ ክፍጠር ምስራሕ ሓደ መደብና እዩ። ምክንያቱም ብተግባር ሕግታት እዞም ስምምዕነታት ተግባራዊ ካብ ዘይምግባር ዝብገስ
ህፃናትና ብዙሓት ፀገማት እንዳጋጠሙ እዮም ዝርከቡ ናይ ጽባሕ ሃገር ተረካቢ ትውልዲ ንምህናጽ ሕዘብ ህፃናት ትኩረት ጌርና ንስራሕ ብዝብል መሪ ሓሳብ መበል 32 ዓመት ኣብ ትግራይ እውን ብዝተፈላለየ ምድላዋት እንዳተኸበረ ይርከበሎ ሕዚ ኣብ ህፃን ተዘይሰሪሕና እጻፋንታ ናይቲ ህዝብና ቀጻልነት ናይቲ ክልልና ናይቲ ሃገርና እውን ዝውሰን ስለ ዝኾነ ሕዚ ኣብ ህፃናት ትኩረት ጌርና ክንሰርሕ ኣለና ብዝብል ሓሳብ እዩ ዝኽበር ዘሎ ቢሮ ማሕበራዊ ጉዳይን እግሪ ምትካልን ትግራይ እቶም ህፃናት ንምሕጋዝ ምስ መንግስታውን ዘይመንግስታውን አካላት ብምዃን ይሰርሕ ከም ዘሎን ኮይኑ ግን ሕዚ እውን እኹል ከም ዘይኾነ ኣይተ ገብረስላሴ ገልጹ ምስ ዘይመንግስታዊ ትካላት ተረዳዲእኻ ኣብቲ ህፃን ድጋፍ ክገብሩ ሓገዝ ክገብሩ ተጀመረ ምንቅስቃስ ኣሎ ብማተርያል ብስልጠና ሳይኮሶሻል ሰፖርት ጌርካ ከኣቱ ምስ ወለዲ ዝግበር ምንቅስቃሳት እውን ኣሎ እዚ ቀጻለ ጠናኺርና ክንከዶ ሓሳብ በብደረጃው ፓርላማ ህፃናት ካብ ክልል ክሳብ ጣብያ አጣይሽና የለና ሕዚ ብርክስ ዝበሉ ናብ 2500 ዝኣኽሉ ህፃናት ካብ ወለዶም ተፈልዮም ዝነበሩበት ጦርነት እና ቤተሰቦም ዝመለስናዮም ኣለና ግን ሕዚውን ገና ካብ ወለዶም ተፈልዩ ኣብ ጎደና ዝሓድሩ ህፃናት ብዙሓት እዮም ኣብ ለመናት ሰማርዮም ዘለው ብዙሓት እዮም ተጠቃላለ መፍትሒ ቶም ተፈናቀል ናብ ቦታኦም ትምለሱ ዝፍታሕ እኳ እንተኾነ ግን ድማ ክሳብ ዝምለሱ ግን ኣብ ማእዲ ትምህርቲ ክጸንሕ ህፃን ተዘይጌርና ቀጻሊ ጻፋንታና ጽቡቕ ይኸውን ንመሰል ህፃናት ደው ምባል ንሓደ ትካል ዝግደፍ ከም ዝኾነ ዝገልጹ ኣይተ ገብረስላሴ መዓልቲ ህፃናት እንትነኽብር ድማ መሰል ድሕንነትን ተጠቃምነትን ህፃናት ኣብ ምርግጋጽ ብዝሕግዝ መልክዑ ክኸውን ስለ ዝግባእ ግዳ ኩሉ ሕብረተሰብ ዝጠልብ ይብሉ ምምሃር ምስትምሃር ናይ ቢሮ ትምህርቲ ቴክኒካል ክኾን ይኽእል እዩ ግን ብዛዕባ ህፃን ናብ ትምህርቲ ከኣቱ ኣብ ህፃን ዝወጽሑ ዘለዉ ጥቃዓታት ህፃን ዝወጽሑ ዘለዉ ጥሕሰት ሰብኣዊ መሰላት ተሳታፍን ተጠቃምን ክኸውን ንቐጻሊ ምቹ ናይ ምምሃር ምስትምሃር ዕድል ክንፈጥር ዘለና ኩላህና ኢና ናይ ህፃን ጉዳይ ዝምልከቶ መንግስቲ እውን ይምልከቶ እዩ ወላዲ እውን ይምልከቶ እዩ ከም ሕብረተሰብ እውን ይምልከተና እዩ ኩሉ ኣብዚኣ ይደእትዩ ህፃን ናብ ማእዲ ትምህርቲ ዝወጸሉ ድሕንነቱ ተሓለወ ኮይኑ ከዓቢ ናይ ምግባር ሓላፍነት ናይ ኩላህና እዩ كبرات تملكت تخطاتلتي راديو تግራይ ዜና ሓደ ሰዓት ይኹም ኣብ ምክታል ተርከቡ ዜናታትና ሕዝውን ቀጸልቲዮም حضر ما تمالي عبي زعب عالم كوينو مس زمسين لمعنتون عبي في السماتات مستفزمولون حدا حبريتين نباهم كبصح كوينات إسرائيل إيران إسرائيل بالعلي تبعات نيوكلير إيران وتقعد كم زفتسمت سرويت مثل حال إسرائيل أفليت الله إيران هلا إسرائيل سقعت كوينا كم زلر ما قدام منستر إسرائيل بينامين نتانياهو يجلسوا بتستخدم متقعت دما أكل نايت تنسأم بس ويدما أوبريشن ريزينج لاين استوحالة سرحيت كم زهونه ومجلس جيرم زلو نتانياهو حيا أير إسرائيل أبتسنا حموش على 19 شوعة نعمة مرت ليت إذا كيدت حموش تزور متقعتي أير العلوت عزست سراوي تعويسو شدوش ساينتيستات نيوكلير كم زقتله تفليت الله نا إيران زينا تصنيم وكيلون إسرائيل علاوز جبرتهم موت ساينتيستات نوتدروا مرارحان لك حمز هنا يو تسبتي بزلو بتيجنس زينا إيران علاوي أبز جبروا حبريتها نا إيران حلافي أتوميك إنرجيز نبرو نا نيوكلير ساينتيست فريدون أباسين كمون كال ساينتيست نيوكلير زخونو أب تهران بريزيدنت يونيفرسيتي إسلاميك آزاد مهدي تهران چين زركبوم شدوشتا ساينتيستات كم استقاتلو تسبتي بولو إيران نتوم بتقعت إسرائيل استقاتلوا ومرحت سراويت بحدش تتكي الله موت حسين سلامي سعيبو جنرال أحمد واحدي عزاز حلو إسلاماوي ويان إيران جيرا مزيزاتو ملا حبيب الله سياري دماغ جاو حلف ما خلاي إزي جيرا شيماتو ملا منغستاو تلفزيون إيران أب تهران زركو منبر أبايتي بتمتقعتي كم ستاسوين هسانا زركبوهم سلاماوين سبات سوون كم زتقاتلون يزقلت إسرائيل بقدات علامة أب وتدرون قطات راح كم زغوني أتبره إيران أبتي بإسرائيل استفدت متقعتي إلى أمريكا كم زول يتخصص حلاف قدات وصا أمريكا ماريو روبيوغنا تخصيه ناتي قوميوم دونالد ترامب مس فوكس نيوز أب زقبروه قال محتت إسرائيل أب لعلي إيران زقبرتو متقعتي أقدمهم كم زفلتوه قليسوميوم يخون بر أمريكا بتي متقعتي إيد كم زي بالله ونمزبرهم بفولي بزعب إيران ديوم أبز سفروات صحف جنا إمبير إيران نبره كي يخون سقعتين مرحت إيران نجرو يومي نابس ممع انت رازي متيوم كساب حزي ريوم وزيفلت وحماق نجر كقاطمهم كم زخلون حابي رو يومي كبلو أسفيرو ملو إيران فتسوم نيوكلير كتعطى غيبلان زبل امنتهمون بعلي هانت سباري ملو دونالد ترامب
وهاب قال عطوات إيران أمريكان إسرائيل نزمت قعت واقع كخفلالو إيان كبل تحنيلو أنتونيو غوتريز أب لعليت أبيتات نيكولار إيران استفت أمامت قعتي كوني نمو أب ما خلي مبرق دما لوغام كجبر كم زجبا التحساسي وملو إيران دحرتها بالعلي استفت أمامت قعتي دحر ساعات أب لعلي إسرائيل متقعتات درون كم زفت سمتون يتحبير زلو لعلى حرميتي سبع ألبا نفرتو يدما درونات إيران ناب إسرائيل كم استلاخان حيل أير إسرائيل فليتولو كلن كم زمكة ون اتحايل أير حابيرو له منجست إيران جنا على إسرائيل كبير قطعات كم تورد تحن يازلا أزي تولي عزول لحد شكوينات نزوا ما أخلي مبرق عزيز حمسن إلون ناب كالي كي يسفحن عبي سقعات فتيرو له كبرات تخطاتلتي راديو تجراي مسزي بستتحازة مسارحتنا كيروس جبر سلاسة تقلل زبالة صاب السنادي لنا له هنا وكسكركم Israel launched Operation Rising Lion. أب علم كمتي أب منغو إيران إسرائيل زلو زيادة زخررن زمررن صلي زلون هاجرات يلوان تزبحال مجنانا يكونن كما وصيت دما كلتين هاجرات بقطع يخون بتزواري حد كابز تفافان زنا قران صنيحنا اللوا مراحت إيران اتا صلايتهم زلوا إسرائيل كاب جز مدر خطف كم زدالي بقلصي كاب مزرب حليفهم أنصار إسرائيل نز تسلفوا قبر رعد حيلتات كدقفوا صنيحم يوم إسرائيلوين بوليتيكينياتات ون نتاكم كندس قات إسرائيل زريوا إيران أب زرخبوا قطع من عدلن كتقعوان كدبدوان ترأيم يوم حزدما إسرائيل أب العلم أخلات مفرين كل راوز ورات إيران كبيد متقعتي كم زجمرتيو إسرائيل كل خال إسرائيل تقيسن مع خنا زين علم إن صبصبا زركبا دحرتي متقعتي مجلس زهابو قدماي مينستر اسرائيل بنيامين نتانياهو هاجروم ابل على ايران كبير متقعتا اير كم زفصمتن اتي متقعتي نوتادراون نيكولراون بوتاتات ايران علما كم زغبرن اجليصوم አለው እቶም በእስራኤል ዝተፈጸሙ መጥቃዕትታት አካል ናይቲ ትንሳኤ አንበሳ ወይ ድማ ኦፕሬሽን ራይዚንግ ላዮን ዝተባሃለ ስርሒት ከም ዝኾነ ዝገለጹቶም ቀዳማይ ሚኒስተር ኢራን ንህላው እስራኤል ስጋት ኮይናላ ክብሎ ተደሚጾም አለው اتي بإسرائيل أب لعلى إيران استجمر متقعتي مجمر مبر مزازم كم زي خونة زقلصو نتانياهو كساب زد الله معلتات كم زقص اليوم زقلصو Israel launched Operation Rising Lion, targeted military operation to roll back the Iranian threat to Israel's very survival. This operation will continue for as many days as it takes to remove this threat. بتي أب ليت ساعات تجمر متقعت إسرائيل لعلوت تمرامرتي نيكولار إيران حاويسو لعلوت وتدراو سبب سلطان تهاجر كما تقتل يو مع خنات زين علم الناس بصبا زركبا مع خن حبريتا بي بي سي إن منجستو مع خنات زين إيران توكيسو حزوز حبريتا كما زملاخته بمتقعت إسرائيل وأن أزاز سراويت إيران جنرال محمد باغري وأن أزازي زبعي سلامو أبيوت إيران ميجر جنرال حسين سلامين عزازي ما أخلو بيت صحفة حيلتات سراويت إيران ميجر جنرال غلام علي رشيدن شدشتا عبيت ساينتشتات نيوكليرن خلوت قلف سمز تهاجرن كمز تقتل يونا تقلت أزركب Israel has assassinated crucial leaders of Iran's military and nuclear institutions during strikes on Tehran, including the Chief of Staff of Iran's Armed Forces, Major General Mohammad Bagheri. وهذا قال عطق حيلتات إيران جنرال أبو الفازل أمريكان إسرائيل نتيز فصمو متقعتات كبير وقا كخفلعين كم زبالو صاب ريتورس يمال أخت اتوهاب قال وسيخو عطقات حيلتات إيران نزي نايصيان وان متقعتي برقز ملاش كهبلو يوم كبل تدميت اللو إيران متقعت إسرائيل تدقفيا خطبل ن أمريكا زخصصت انتخون إسرائيل أبل على نيكولراوي بروغرام إيران متقعت مفصاما صعبو ملس ذهبت أمريكا دما أبزو فري إيد كم زينبر حبير الله بريزيدنت دونالد ترامب نفوكس نيوز أب ذهب وحبريتا بزعبات متقعت قدمهم كم زفلت وكان تجلسوا أمريكا جن زخنة ترى كم زي بالله جليس أمالو. Well, I don't want to say imminent, but it looks like it's something that could very well happen. Look, it's very simple, not complicated. Iran cannot have a nuclear weapon. لعلوي مرحة هيمانوت إيران آية الله سيد علي كماني دحرتي أب لعلي إيران استفدت متقعت سعبو أب زحلفو وملأختي إسرائيل تتعسلون كبيد زبهلن عصفاو سقمتي كمزهو مقلاصوميو من قصة واقل قلوس زينا إيران زحبر
ንመጥቃዕቲ እስራኤል ስዕቡ ብርክት ዝበላ ሃገራት ግብረ መልስና ሃባን ትኾና ቤት ጽሕፈት ሚኒስተር ጉዳያት ወጻኢ ሩስያ እስራኤል ኣብ ልዕሊ ኢራን ዝፈነወቶ መጥቃዕቲ ብምኹናን ኣብ ልዕሊ ላዕላዊ ግዛት ኢራን ዝተኻየደ መጥቃዕቲ ክብል ኣብ ድሕረ ገጽ ኣስፊሩ ወሎ ጸሓፊ ውድብ ሕብራት ሃገራት አንቶኒዮ ጉተረዝ ብወገኖም እስራኤል ኣብ ልዕሊ ኒኩሌራዊ ቦታታት ኢራን እትገብሮን ዘላ መጥቃዕቲ ብምኹናን ኣብ ማእኸላይ ምብራቕ ዝለዓለ ልጓም ክግበር ጸዊዖም ኣለዉ ድሕሪ መጥቃዕቲ ክልቲአን ሃገራት ህጡፅ ኣዋጅ ወይ ድማ ስቴት ኦፍ ኢመርጀንሲ ከም ዝኣወጃን ኣየር ክልለን ከም ዝዓጽያን ዝተገለጸ ኮይኑ ኢራን ኣብ ልዕሊ እስራኤል ዓጽፋዊ ስጉምትን ምውሳድ ልዕሊ 100 ሰብኣልዎ ነፈርቲ ናብ እስራኤል ከም ዘወንጨፈት እዩ ሓይልታት ምክልኻል እስራኤል ዝገልጽ ይኹን እምበር ክሳብ ሕዚ በቲ መጥቃዕቲ እንታይ ዓይነት ጉድኣት በጽሕኑ ዝብል ብሰብ መዚ እስራኤል ይኹን ብኢራን ዝወጽ ሓበሬታ የለን It urged the international community to act swiftly to prevent further escalation and to hold Israel accountable. The situation remains tense with both nations on high alert as the regional and global leaders watch closely. The risk of broader conflict in the Middle East looms large. ዓለምና هزيا ካብ ዝተጸገመትሎም ዛዕባታት ሓደ ናይ ሳይበር ሴኩሪቲ ዝበሃልዩ ብርክት ዝበሉ መረዳእታታት ብጠለፍቲ እናተጠለፉ ንብርክት ዝበላ ሃገራትን ከምኡውን ውልቀ ሰባትን ናብ ሓደጋ ከእቱ ምርኣይ ልሙድ እዩ ዓለም ለኸ ትካል ፖሊስ ወይ ድማ ኢንተርፖል ድማ ኣብ ዛዕባ ዝያድሂቡ ልዕሊ 20,000 ሰረቕቲ መረዳእታታት ሳይበር ስጉምቲ ከም ዝወሰደ ኣፍሊጡ ኣሎ ኢንተርፖል ምስ ካብ 26 ሃገራት ዓለም ዝተውጻጽኡ መኽበርቲ ሕጊ ብምትሕባር ብዘካየዶ ሰኪዩር ዝተባሃለ ስርሒት ጥርጣረ ዝሕድሩን ምስ ጠለፍቲ ውልቀ መረዳእታ ወይ ድማ ሃከርስ ርክብ ኣለዎም ዝበሎምን ልዕሊ 20,000 ገጻት ከም ዝዓጽው ኣፍሊጡ ኣሎ በተካየደ ስርሒት ይደለዎም ዝበሎም 32 ተጠርጠርቲ ኣብ ትሕቲ ቀይዲ እንትውዕሉ ዝጥቀምሎም ዝነበሩ 41 ሰርቨራትን ልዕሊ 100 ጂቢ መረዳእታታትን ከም ዝረኸበውን ሓቢሩ ኣሎ እዞም ጠለፍቲ ናይ ውልቀ ሰባትን ሃገራትን ምሽጥራዊ መረዳእታታት ብምጥላፍ ብዙሕ ሓደጋ የስዕቡ ከም ዝነበሩ እውን እዩ ኢንተርፖል ዝሕበር መብዛሕትኦም እዞም ጠለፍቲ መረዳእታ ብሃገራት ኤስያ ዝንቀሳቐሱ ከም ዝኾኑ እውን ኣብሪሁ ኣሎ ኢንተርፖል ኣብዚ ሰኪዩር ዝተሰየመ ስርሒት ቻይና ሓዊሱ ዝተፈላለዩ ሃገራት ኤስያ ይሳተፋ ከም ዘለዋ እውን እዩ ቢቢሲ ኣመላኺቱ ዘሎ ናብ ትግራይ ምልስ እንትንብል ዲጂታል መለለይ መንነት ወይ ድማ ፋይዳ ዘይሓዙ ጥሮተኛታት ክሳብ ሰነ 30/2017 ዓ.ም ኣብ ዘሎ ግዜ ከውጽኡ ማሕበራዊ ውሕስና ሰራሕተኛታት መንግስቲ ጨንፈር ሰሜን ኣፍሊጡ ኣሎ ብርሃን መስፍን ተኸታቲልዎ ኣሎ ጥሮተኛታት ካብ ሓምለ 1/2017 ዓ.ም ጀሚሮም ግልጋሎት ጥሮታ ዝረኽብሉ ብዲጂታል መለለይ መንነት ወይ ድማ ፋይዳ ጥራሕ ምዃኑ ዝሓበሩ ሓላፊ ማሕበራዊ ውሕስና ሰራሕተኛታት መንግስቲ ኢትዮጵያ ጨንፈር ሰሜን ኣይተ ተስፋይ ኣለማ ዲጂታል መለለይ መንነት ወይ ድማ ፋይዳ ዘይብሎም ጥሮተኛታት ክሳብ ሰነ 30 ኣብ ዘሎ ግዜ ከውጽኡ ይጽውዑ ካብ ሓምለ 1 ጀሚሩ መንግስቲ ብዘውረዶ ፕሮግራም መሰረት ማንኛውም ናይ ጥሮታ ኣበል ተጠቃሚ ናይ ዲጂታል መታወቂያ ወይ ፋይዳ كحس لزلوا أبزق قرية زلا سقع 30 سنة زلوا جيزي من كله ناي تروت قبل تتقامي ناي ديجيتال متاوقيا ويم فايدة حيزو كاب حمله حدا زلوا أب بانكتات تتقام تخون بزمناو ملكع كتقام سلازلوا إذا كحس سلازلوا كله ناي تروت قبل تتقامي يكون ناي منقص سرحتنياتات زدولي سبات ناي ديجيتال متاوقيا ويم فايدة كحزن بو مسرت بزمناو ملكع تتقامي كخونن ጥሮተኛታት ዲጂታል መለለይ መንነትን ከውጽኡ ቅድመ 4 ወርሕ ጀሚሩ ከም ዝተነገሮም ዝሓበሩ ሓላፊ ርክባት ማሕበር ጥሮተኛታት ከተማ መቐለ ኣይተክፍለ ማርያም ይርጋው መድረክ ትካላት ዝኾኑ ቴሌን ፖስታን ሰነ 30 መወዳእታ ምዃኑ ፈሊጦም ሓገዝቲ ክኾኑ መልእኽቶም ይሕልፉ እዚ ስራሕ እዚ ካብ ንጅምር ብሓባር ቅድሚ 4 ወርሒ ኢና ጀሚርና ፋይዳ ምስተለ ዓብይ ምትሕባር እዮም ገይሮምና ጣብያን ብፍለ ከተማና ኣተዩ ግልጋሎት ይወምና እዮም هذا لو شجر تعيو تناينا سقات حدا أو تيلي تلاعيلو مسبوس هذه لو ركب ليت لو هنا نجر وين تزناق عين نجر له تروتيانا نو نمدلاو نجور لنا من كساس يزي وين نعرف ولا نعمل أختيو مبارك هذا بزن سلسلة سمون وين قال ملا زي نايم ودعت عن نزاز مولم بي
ንጀምራሉ ኣይኮነን መለለይ ጥሮተኛታት ዝኾነ ካርዲ ዝሕደሰሉ ድማ ካብ ሓምለ 1 2017 ዓመተ ምህረት ክሳብ መስከረም 30 2018 ዓመተ ምህረት ምዃኑ ዘብርሁ ኣይተ ተስፋ ኣለማ ጥሮተኛታት ኣብ ዝተነጸረሎም ግዜ ክሕድሱ ይጽውዑ ካርዲ ሕዲሱ እንደገና ኣብ ባንክታት አክቲቭ ኮይኑ ናይ ጥሮታ መብቱ ዝወስደሉን ንምምችቻው እዩ እዚ ካብ ሓምለ 1 እስካዕ መስከረም 30 2018 ኣብ ውሽጢ 3 ወርሒ ዝተተሓዘ ፕሮግራም ስለ ዝኾነ ዜና ሓደሳትهم ምክታል ተርከቡ ኩራት ኣድመጽትና ዜናታትና ሕዝውን ቀጽልቲዮም ናብ ዝቕጽል ሓበሬታ እንትንሰግር ኣብ ዓለም ዝተፈላለዩ ሕማማት ስግኣት ጥዕና ሕብረተሰብ ይኹንዮም ብፍላይ ድማ ኣፍሪካ ብርክት ዝበሉ ሕማማት ብፍላይ ምስ ቆርበትን ካልኦት ዝተተሓዙ ሕማማት ብበዝሒ ብተደጋጋሚ ይረኣዮም ኣብዚ ቀረባ እዋን ኣብ ኢትዮጵያ ፍንጣጣ ህበይ ወይ ድማ በዲዶ ህበይ ወይ ከዓ ብእንግሊዝኛ ኤምፖክስ ተባሂሉ ዝጽዋዕ ሕማም ተራእዩሎ ብከባቢ ሞያሌ ቢሉ ቅድሚ 3 ሰሙን ቢሉ ከም ዝኣተወ ቢሮ ጥዕና ትግራይ ኣፍሊጡ ምንባሩ ዝዝከር እዩ እዚ ሕማም በብመዓልቱ እናተራእየ ናብ ካልኦት ክልላት እውን ይስፋሕፋሕ ኣብ ክልል ኣምሓራ ክልተ ሰባት በቲ ሕማም ከም ዝተተሓዙ ድማ ኢንስቲትዩት ጥዕና ክልል ኣምሓራ ኣፍሊጡሎ እቲ ኢንስቲትዩት ትማሊ ኣብ ዝሃቦ መግለጺ እቶም ሰባት ኣብ ባህር ዳርን መተማን ከም ዝኾኑ እውን እዩ ግልጽ ገይሩ ዘሎ ቢሮ ጥዕና ትግራይ እቲ ሕማም ናብ ትግራይ ናይ ምእታው ዕድል ክህልዎ ስለ ዝኽእል እኹል ጥንቃቐ ክግበር ከም ዝግባእ ተሓሳሲቡ ምንባሩ ዝዝከር እዩ ኣብ ክልል ኣምሓራ ምእታው ድማ እቲ ዝነበረ ስግኣት ክውስኽ ዝገብሮ ስለዚ እቲ ክንገብሮ ዝግበአና ጥንቃቐታት እውን ብኡ ልክዕ ክውስኽ ክኽእል ኣለዎ ማለት እዩ እዚ ሓበሬታ እዚ እንትነካፍል ክቡራት ተኸታተልትና ሕብረተሰብ ክሽበር ክደናገጽ ወይ ድማ ክፈርሕ ዘይኮነስ ክገብሮም ዝግባእ ጥንቃቐታት ዝያዳ ክሐይል ሰሙያ ጥዕና እውን ምስ ሕብረተሰቦም ኮይኖም ኣብ ቅድመ ጥንቃቐታት ዘተኮሩ ስራሕትን ኣስተምህሮን ክህቡ ቢሮ ጥዕና ትግራይ እውን ቅድሚ ምእታው ክማልኡ ዝግብኦም ኣድለይቲ ዝበሃሉ መስርሓት ክኽተልን ክከላኸልን ብሓፈሻ ግቡኡ ንኽዋፃ ተባሂሉ ከም ዝኾነ ክንርድኦ ይግባእ ብሓፈሻ ብብርኪ ኢትዮጵያ ኩነታት ሕማም ኣብ ምንታይ ብርኪ ይርከብ እንተዳይልና ሎሚ ዕለት 6/2017 ዓመተ ምህረት ካብ ዝተገበረ 42 ምርመራ ሓደ ሰብ ከም ዝተረኸበ ሚኒስትር ጥዕና ኢትዮጵያ ኣፍሊጡሎ ብሓፈሻ በቲ ሕማም ዝተተሓዙ በዝሒ ሰባት 19 በጽሖም ኣለዉ እቲ ሕማም ኣብ ኢትዮጵያ ከባቢ ሞያሌ ካብ ዝረአና ኣብዚ ኣብ ዘሎ ኣስታት 3 ሰሙን ዝኸውን ግዜ 144 ምርመራታት ዝተገበሩ እንትኸውን 19 ሰባት እቲ ሕማም ተረኺብዎም ህይወት ሓደ ሰብ ድማ ሓሊፉሎ እቶም 13 ተፈልዮም ሕክምናን ክትትልን ይግበረሎም ኣሎ እቶም 5 ድማ ድሒኖም ከም ዝወጽኡ ሓበሬታ ሚኒስትር ጥዕና ኢትዮጵያ ዘመላኽት እዚልና ናብ ብዝርዝር ንሪኦ ሓበሬታ እንትንሰግር ድሕሪ ጽንተታዊ ኩናት ኣብ ትግራይ ብመዳይ ከባብን ለውጥ ነባር ኣየርን ከቢድ ሃስያ ከም ዝበጽሐ በዓል መዚ ሓለዋ ከባብን ለውጥ ኣየርን ትግራይ ኣፍሊጡሎ تبع المزي زلاق لمعات نمرقاص منغستاون زي منغستاون تكالات نزي نمحواي كرباربا يقباون كبليو مخرا حساب هيوزلو إفريم قبر خيدان توسخلو دحرتي ጽንተታዊ ኩናት ትግራይ ኣብ ከባቢ ለውጥ ኣየር ከቢድ ሃስያ ከም ዝበጽሐ ዝሓበሩ ሓላፊ በዓል መዚ ሓለዋ ከባብን ለውጥ ኣየርን ትግራይ ኣይተጸጋይ ገብረ ማርያም ሕዝውን ኣብ ሓፍቲ ተፈጥሮ ትግራይ ዘጋጥም ዘሎ ሓደጋ ጠጠው ንምባል ምስ መድረክቲ ኣካላት ሓቢሮም ይሰርሑ ምህላዎም ይገልጹ ዝሓለፈ ብጣዕሚ መስካሕ ኸሒ ጀኖሳይዳዊ ዝኾነ ጦርነት ሓሊፍና ኢና after بخلات مسيخة after برست دن مسيخة دعنا قمت النوري أزلنا ون وسن حفتنا نايم عدن حفتاتو سويلكا ببي زمسألكا نوحفكا بحجوات منجد مخياديو لذي after هذا وان سويلكا قطرية اللخات تجراي نحنتي نايتعنا كلا مسرحون كافزناي ورك يخون كافزناي معدن يرخبت ስለዚህ ከም በዓል መዚ ሓለዋ ከባብን ለውጥ ነባር ኣየርን ዝጉዳይዚ ጠጠው ክብል ኣለዎ ኢልና ምስ መዳርግቲ ኣካላት ሕርሻ ቢሮ ንሃፍቲ ተፈጥሮን ናይ ማዕድን ቢሮ እውን ሓዊስ ያው ኣጣይሽና ኣለና ስትሪንግ ኮሚቲ ማለት እዩ ትግራይ ዳግም ንምሕዋይ እቲ በዓል መዚ ምስ ማእኸል ብዙሃን ህይወት መቐለን ቢሮ ሕርሻ ሃፍቲ ተፈጥሮን ትግራይ ብምትሕባር ይሰርሑ ከም ዘለዉ ኣይተጸጋይ ይዛረቡ ትግራይ ብጣዕሚ ኣብ ሕማቅ ኩነታት እንያ ብመዳይ ከባቢ ብመዳይ ለውጢ ነባር ኣየር ብጣዕሚ እና ተጎዲኡ እሽተይ ኣፋፍኖት ናይ ሰላም ንርከብ እምበር ያው ብተዋረድ ዝካየድ ዘሎ ገወጥ ናይ ደኒ ብርሰት እንደገና
ብኽለታት ከተማታት ናርአዩ ፌስታላት ስኢልካ ክረምቲ ብኡ ምክንያት ውሕጃት ናስ ተኣናገዳ ዘለዋ ከተማታትናና ስለዚ እዚ ፀገም እኒሄ ፀገማት እዚ ግን ቆሪፅና ንላዓል ዝብል ቢሮታት ዝሓቆፈ ተሰማሚዕና ኣለና ምክንያቱም ንሓደ ቤት ዕዮ ወይ ንሓደ ግለሰብ ክግደፍ የብሉን ስለዚ ብሓባር ስትሪንግ ኮሚቴ ተጣይሹ እናተገምገመ ዝኸይድ ፎረም በሎ ካሊእ በሎ ክህልወና ኣለዎ ኢልካ ናብ ምምፃእ እቲ ዝዓበየ ዓወት ጌርና ኢና ወሲድና ኣብ ሓለዋ ከባብን ለውጥ ነባራ ኣየርን ትግራይ ዝሓሸ ውፅኢት ንምምዝጋብ በዓል መዚ ሓለዋ ከባብን ለውጥ ነባራ ኣየርን ምስ መንግስታውያንን ዘይመንግስታውያን ትካላት ምስ ካልኦት ጉድሳት ወገናትን ንምስራሕ ድልው ከም ዝኾነ እቶም ሓላፊ ወሲኾም ይገልጹ መንግስታዊ ይኹን ዘይመንግስታዊ ይኹን ንበዓልቶም ኢሎም ኣብዚ ሴክተር እዚ ተመተገይሮም ብደንቢ ተሓባቢርና ከባቢና ክነድሕን ኣለና ትዝመጽእ ዘሎ ዋዒ ናይ ሙቐት ወሎ ትውሕጃት ወሎ ትደን ብርሰት ወሎ ትብኽለት ወሎ እዙይ ክእጸለዎ ክንብሎለና ክንዓግተለና ኢና ቢሮታት ተሰማሚዕና ምኽያና ዓብዪ ዓወት እዩ ኢና ወሲድና ከም በዓል መዚ ዓለም ለኸ መዓልቲ ሓለዋ ከባብን ለውጥ ነባራ ኣየርን በኣቆጻጽራ ኣውሮፓውያን ኣብ ወርሒ ሰነ ከም ዝኽበር ዝፍለጥ ኮይኑ ብብርኪ ክልል ኣብ ከተማ መቐለ ምስ ተፈጥሮ ምስ ምዕማዕ ብዝብል ቴማ ብፓናል ዘተ ተኸቢሩ ዜና ሓደ ሰዓት هم ምክታል ትርከቡ ክብራት ተኸታተልቲ ሬድዮ ትግራይ ሕዞም ዜናታትና ቀጽልቲዮም ናብ ሓደ ሓበሬታ እንተስግረኩም ኣብ ህንዲ ዝተፈጠረ ምሕምሻሽ ኣውሮፕላን ዝምልከት ይኸውን ትማሊ ሰነ 5 ኣብ ህንዲ ሓደ ከቢድ ሓደጋ ኣውሮፕላን ከም ዘጋጠመ ይዝከር ቀዳማይ ሚኒስተር ህንዲ ናሬንድራ ሞዲ ድማ እቲ ዘጋጠመ ክስተት ልዕሊ ቃላት ዝኾነ ልቢ ዝሰብር እዩ ክብሉ ገሊጾም ኣለዉ ኣብቲ ሓደጋ ክልተ ሰባት ብህይወት ከም ዝደሓኑ ተሓቢሩ ኣሎ እቲ ሓደጋ ኣብ ቁጽሪ ወንበር 11 ዝነበረ እንግሊዛዊ ተኣምር ብዝበሃል መልክዑ ብህይወት ተሪፉ ከም ዘሎን በኣካሉን ከም ዝተረኸበን ተሓቢሩ ኣሎ ከመይ ከም ዝተረፍኩ ኣይፈልጥን ክብል እውን ርእይቱ ይህብ ኣሎ እቲ እንግሊዛዊ ምዚ ብዝተተሓዘ ሓንቲ ዕድለኛ እትበሃል ወገን ድማ ህይወታ ድሒን ኣሎ بهومي تشوهانيا تبهال مسمع الجزاء بعد إنجليز كتما لندن تنبر هنداويتيا إذا هنداويت أنا عرفت جزيئة مس بيت سبع حليفانا بلندن ختم اللسا بمعروفون فرتي أحمد آباد ببررة قصري حرمي 70 حدا يعتكيت كوريزا تبرر له ساعات كلمة مصحون أبتي معروفون فرتي أبتقوا عزلوا عننا دنجت كبيد في الترافيك عقاتيمو أزيا تجاني غان تبساجان كم زفرحوا توين كتبت حلو كابزق ساعات 10 دقائق دونجا بمبسحة ناب وشتي نخطأتو أي تفقدلان إذا شعبون أزيا كم زحرقات مس NDTV هابزنا براك على محتى تحبير هلا دحروسون دقائق إقراك أبتم عرفونا فرتي كيوت أن كل لجنا تا جريفات تازبررت نفاريت تحمششة زبل زينا سميعة بتاريخ هندي أزيو كبير زبهال على كلمة 4 سبات زهال أولو حدقة محمشاش نفاريت أقاتيمو إذا بعسر تدقيقة دونجيا جعزاء زي تخلكلت بوهيمي جعزو هيوتا تناوحو أزيو زبساجوا في الترافيك دما هيوتا أدحين الله زيون عبي أقاتامن مزراربي زعبان كوينلو كرات تخطاتلتي راديو تግራይ ኣብ ናይ መወዳእታ ሓበሬታና በጽሕና ኣለና ለም ዘመነ ዝኽበር መዓልቲ ሰማዕታት ሕድሪ ስዋኣትና ንምውሓስ ኣላውነትና ብዝብል መሪሕ ሓሳብ ብዝተፈላለዩ ምድለዋት ከም ዝኽበር ኮሚሽን ሓርበኛታት ትግራይ ንመራኸብቲ ሓፋሽ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ሓቢሩ ኣሎ ሸዊት ክድዩ ተኸታቲልዎ ያሱ በርሃ ከም ዝስዕብ ቀርቦ እዩ 15 سنة ببعمتو زخبر زخري سماعتات باستفلالي مدلوات بدمقة مخبار زعلمة نتي بعال زتحبابر بهراو كوميتي تتايشو عب مسرح كما زركب كوميشنر ايت ناصر محور يردو بدمقة كذكر مقبار كم تقراي حدا بهراو كوميتي تتايشو اللو مالك بهراو كوميتي او ناي جزاو محدار وكلنا عب تقراي ناي زنقاساقسو بوليتيكاو دوات وكلنا ناي هارونياتات محورات ناي حرفاش محورات تفلالي وداوتات حويسو تتعايشة بهراو كوميتي نخلو بزحكوف من قدي حدا بهراو كوميتي تتعايشة اللو مالت
ምእንተ ትግራይ ንዝተሰዉ ደቂ ህዝቢ ዝኽሕስ ዋላ ይኹን ውሱን ሓገዝ ስድራ ስዋእትን ጉዳኣት ኩናትን ከም ዝጀመሩ ዝሓበሩ ኣይተናስር እቲ በዓል ሓድነትን ዓቕምን ህዝቢ ትግራይ ኣብ ዝተሸርሸረሉ እዋን ኮይኑ ዝኽበር ዘሎ እዩ ይብሉ ኣብዚ ሓለፈ ዓመት ዘጽደቕናዮ ናይ ሃርበኛታት ደንቢ ናይ መሰልን ተጠቃምነትን ደንቢ ይዕበይንኣስ ተግባራዊ ምግባር ዝጀመርናሉ ዓመት እውን ኢሎም ዓመት ማለት እዩ ብፍላይ ድማ ናይ መሬት መምርሒ ተዳልዩ ናብ ተግባር እውን ተኣትዩ ኣሎ ብዙሓት ወረዳታት ነቲ ናይ መሬት መምርሒ ንምትግባር ምስ ብዙሕ ጉድለታቱ ብዙሕ ርሕቀት ተጓዒዘን ማለት እዩ ስለዚ እዚ ዝለዓለ ክብሪ መሃብ የድሊ ማለት እዩ ልክዕ እዩ ካብዚን ላዕሊ እዩ ዘድልዮ ሃርበኛና ካብዚን ላዕሊ እዩ ዘድልዮ ስድራ ስውእና ግን ድማ ኣብ ዓቕምና ኮይና ክንገብሮ ስለዝግባእ ኣብ ዓቕምና ኮይና ንምግባር ድማ ምንቅስቃስ ጀመርናሉ ዓመት እዩ ማለት ከም ጅማሮ ዝወሰድ እምበር ገና ክዓሙቕ ዝግብኦ ኣብቲ መምርሕታት እውን ንምሕያሽ ዘድልዮ ኣብቲ ናይ ወረዳታት ምድላው ካብኡን ላዕሊ ክኸይድ ከም ዘሎ ንኣምን ንፈልጥ ኢና ማለት እዩ ከም እምዓረ ይጸንዕ ዝበሃል ዝነበረ ሓድነት ናይ ተጋሩ ኣብ ሓደጋ ዝወደቐሉ ግዜ ኮይና ንዝክሮ ዘለና ናይ ሰማዕታት መዓልቲ እዩ እዚ ምስቲ ናይ ሰማዕታትና ሕድሪ መስዋዕት እውን ብቐጥታ ዝጋጮ እዩ ማለት በዓል ሰማዕታት ዘለዉ ኣፈላላያት ብምእላይ ሓድነት ህዝቢ ትግራይ ኣብ ምጥንኻር ልዑል ግደ ክህልዎ ትፅቢት ከም ዝግበር ዝሓበሩ ኣይተናስር እዚ ንምጥንኻር ብዙሓት ልምታት ወፂኦሙሉ ከም ዝትግበሩ የረድኡ ነቲ መስዋዕቶም ነቲ ሕድሮም ንምፍፃም ዝኣተናዮ ኣስተውዒና ንሕድሰሉ ክኸውን በቲ ካልእ ገጽ ድማ ከምዚኦም ዝበሉ ከምዎም ሓደጋታት ከም ህዝቢ ኣለሊና መዋፅእታት ናይ ሓደጋታት ድማ ነለለየሉ ክኸውን ሓቢርና ኣብኡ ሓድነትና ኣጠናኺርና ንሰርሐሉ ክኸውን እዩ ትፅቢት ዝግበር ማለት ኣብ ከተማ ሓውዜን ካብ መላእ ትግራይ ዝተውፃፅኡ ተሳተፍቲ ዝሳተፉ ፓነል ኣሎ ካሊእ ኣብ መላእ ትግራይ ዝካየድ ኣብ ዓበይቲ ናይ ዞባ ከተማታት ዝካየድ ፓነል እውን ኣሎ ዕለት 13 ኣብ ሓውዜን ብቐጥታ ዝሓልፍ ኣብ ሓውዜን ክግበር እዩ ዕለት 14 ድሕሪ ማለት ኣጋግዘ ድማ ኣብ መላእ ትግራይ ብፍላይ ካብ መቐለ ዝካየድ ድማ ብቀጥታ ፈነወ ሽፋን ዝረክብ ክኸውን እዩ በዚ መንገዲ ክዝከር ማለት እዩ ኣብ መቐለ ድማ ዕለት 15 ንግሆ ልክዕ ሰዓት 1 ናይ 1 ደቂቓ ዝኽሪ ሰማዕታት ዘካይድሉ ክኸውን ማለት እዩ ምስዚ ኣተሓሒዞም ሰማዕታት ዝወደቕሉ ፍሉይ ቦታታት ብምሕራይ ስነ ስርዓት ምልዓል እስካሬን ካብቶም ዝተተሓዙ ትልምታት ከም ዝጥቀስ ገሊፆም ለብዘበን ዝኽበር ዝኽሪ በዓል ሰማዕታት ንመበል 37 ዓመት ክዝከር እዩ كبرات أرمسي راديو تجرب ناي مودات معرف بسحنا لنا صبصبات سبورت شو تعدنا وتسألنا زغر بلو أير ساعات يو آخر زلوا مسارتنا تجابو زفرو كأربلنا بزير استوديو تراخي بلو وقعد حن مساحات تجابو نابل صبصبات كم سكرت فيها يمسجن تسفازجي سلامة عنا هبلنا كمي تصنحوا كبرات أرمسي راديو تجرب نسعة زحسكم صبصبات سبورت حيزة قريب اللغو سناي مكتال ኣብ መላእ ጾታታት ኢትዮጵያ ዘተባብዑ ውጽኢት ንምዝጋብ ተዳሊና ለና ክብሉ ኣባላት ሕሪት ጋንታ ኣትሌቲክስ ትግራይ ገሊጾም ዮሐንስ ተሸብር ተወሳኺ ኣለዎ ኣብ ክልል ኦሮሚያ ከተማ ጅማን ዝካየድ መላእ ጾታታት ኢትዮጵያ ተሳተፍ ሕሪት ጋንታ ኣትሌቲክስ ትግራይ ነቲ መድረኽ ዝበቅዕ ወና ምድላዋት ተጻፋላ ንሰርሕ ዘለና ትሬኒንግ ያው ንዝኾነ ዘለና ውድድር ይምጥን ዝብል ግምት ኣለኒ እና ከይና ጽቡቕ ውጤት ነምጽና ዝብል ተስፋ ኣለኒ ጽቡቕ ምድላው ግብር ለናይና ቀብለ ጽቡቕ ውጤት ነምጽጥብን ካብ ተፈላለየ ናይ ውድድር ኣጋጣሚታትን መድረኻትን ተዋህለ ለተመክሮ ምርኩስ ብምግባር ነቲ ጽቢታት መበገስ ዕላማ ኣትሌታት ብግብሪ ዘሰኒ ፍረ ንምሕፋስ ዝውገን ከም ዝወገኑ ኣሰልጣን ሕሪት ጋንታ ኣትሌቲክስ ትግራይ ኣብርሃም ሃይለማርያምን ኣተሓባሪ ጋንታ ሽመልስ ከለለውን ገሊጾም ካብቶም ዘለው ኣትሌታት ካብ ዝተፈላለዩ ከባቢታት ካብ ዝተፈላለዩ ተንዘለዋ ናይ ትካላት ዝመልመልና የሚና ቶም ዝሓሽ ተባሃለት ብቕዓቶም ኣብኡ ኸይድና ዝሓሸ ውፅኢት ምምጻእ እቲ ኣብ ኢትዮጵያ ሻምፒዮና ወጣት ሻምፒዮና ርኢና ነርና ኢና እዚ ንዕኡ ይበቅዕ እዩ ዝበል ናይ ኣትሌታት ሒዝና ኣለና ዝሓሸ ውፅኢት ምምጻእ እቲ ዋና ታርጌትና ማለት እዩ ስፖርታዊ ጨዋነት ሒዝና ጽቡቕ ኣተናሓናሕትና ጽቡቕ ውፅኢት ያው ወርቂ መዳልያ ነሓስ ሒዝና ክንመጽእ ያው ትጽቢቱ ትምድላው ዋላቶም ኣሰልጠንቲ ዋላቶም ኣትሌታት እውን ብሓቦ ጽቡቕ ውጽኢት ክናምጽእ ኣብ ምድላዊና ዘለና ክሳተፉ ካብ ዝነበሮም ልዕሊ 100 ኣትሌታት ብሰንኪ ሕጽረታት ባጀት 10 ደቂ ኣንስትዮ 10 ደቂ ተባዕትዮ ብድምር 10 ኣትሌታት ብዝርካቦም ኣብ ዘድምዕሉ ርሕቐት ክወዳደሩ እዮም ብዙሕ ኣትሌት ዘድሊ ነይሩ ግን ምስቲ ናይቲ ክልል ዓቕሚ ውሕዳት ኣትሌታት ንወስድ ለና 20 ኣትሌታት ንወስድ ለና 10 ጓልት 10 ወዳት ካብ 800 ስጋብ 10000 ዘሎ ብክልቲኡ ጾታ ማለት እዩ
ኣብዚኣተን ኢና ክንሳተፍ ወሲና ዘለና ኣብዚኣተን ጽቡቕ ውፅኢት ንምምጻእ ተዘሎ ኮሚትመንት ተዘሎ ምድላው ድሓን ንቐጻላይ ተተከቲ ስፖርተኛታት ንፍራይ ነቶም ኣትሌታት ትግራይ ወኪሎም ዝኸዱ እውን ኣድቫንቴጅ ናቶም ያው ጽቡቕ ውፅኢት ክናምጽን ንትግራይ ክናጽውዕ ኢና ተዳልና ዘለና እቶም ንጅማ ዝነቕሉ ኣትሌታት ብወገኖም ምስ ዓወት ክራኸቡ ተሃንጢዮም ኣለዉ ጽቡቕ ሰርሐ ጽቡቕ ተፈኻኺረ ወርቅ ከምጽእ ጽቡቕ ናብ ውሽጢ መዳልያ ንምእታው ዘይኮነስ ናብ ወርቂ ምውሳድ ጠንኪራ ዝሰርሕ ዘለኹና ያው ብኣርተይልዎ ክወስድ ዝገለን ግምት ኣለኒ ንሸርሸ ግዜ ከተማ ጅማ ዝሰላሰል መላእ ፀወታት ኢትዮጵያ 10 ሰነ ብዕሊ ክጅመር እዮም حزبون نملا صوتات إثيوبيا زتمت حبريتنا كنكافلكم زخبركم سمعتنا أبو الدر ملا صوتات إثيوبيا تجري نمسوعينا كنقعز قبلا أبلا تحريت جانتا كعس أجريدا كان سيو تجري جليتن برهنا بيني واديدوه كم سعود معك قربي أكلاون لبناون مدلاو بمقبار بلوتوثيت نمنتع زخلن أجدستي مدلاوات لممدات بمقبار تدالين كم زلوا أب ملات صوتات إثيوبيا تساتفتي كاب زغنا أبالات حريتي جانتا كعس أجريدا كان سيو تجري مليون أبراهام ميرون عبدر قادرن إيدن جبر سلاسي نزاربا صبوين سرح لنا أنا بتعمل وتصل زلنا صبوا زوجتي أنا زل ما بسلام راون صبوا زوجتيني هكاول غيرهم نالو نتناي تجري مالتي نادس هاري إني تزوجت بسنة البنا يكون بللونا ترينيجنا عسلتانيتنا بصبو تسلتنا لا سنة مقارنة تيم سبورت دوما بتعملنا نسرح لنا مالتي أوز كاوز النورنا ينقر أنصار بلا حاشة كأكلاوي لك بس أوسنا أمره إنا فوكس جرنا نتنلنا سيز العبي دمو يا كاسلتانيتنا جميرنا الحاشة أنا سنة أمره لقاتنا نركا عند علامين أبتود الدر تنحنا حتى بمكان شم تجري نمسوعا نبع بيت جانت تزحر ريال من قصقاس كم زجبرة وسخاني جلسة سعرنا نمسعي بتجري ما تبتنا كنا تاتيخون قريخون كتصبوت يتمسي ناس بعنا برأسنا بتيمنا مالتي صبوا حزنا هنمسس تسفال لنا إيشو إجزاير حلي مالسيس أو صبوا درجة تجري وكنا أنا نخلنا أن صبوا وتيت حزنا كنمس إنا تسفان قبرنا أو زرقمو نسرح لنا نقولنا إنا أن أو زل لنا رقمو عبيت جانتات أو تخاتيتنا لكن جاوت هاجر مالت كل تجري سوينا الخناس بهاجر درجة كنا جاوتنا إحنا تسفان قبر لنا مالتي حاشة من قصة أصغرنا اللي هون حد درجة وخل درجة حفي خانتنا مال نمجات أو الحاشة أو كلا تتقلل سنو هندمو تبتكرنا سرحنا نركب صبغ زغنا جانتا وسمعتن مورالن كم زلون زجلت أصلت أني تحريت جانتا كعس أجريدا كان سيو تجري شايت بره بوجنا زغدنا العلامة بمعوات تتصاوتنا بزحشة درجة السجاجر على ود الدر كم زخون تزارب دعم دس دولكا تمسبريت اللون بقى ولا انت بهالن تجري لنا عندنا نوكل زلنا نايت جراونت منفس حيزن ينقص عسل لوا مخادن ممصان زيكونه اب صبق درجه بزحات اسلط انت مصيوم كريو نخليو مستعرفت زلو نعمتا ناب كلبات دمرص قالو لي يقمتي حدا 4 5 قلعتس كمرص إلي إذا حسب أنا قامتهم صبغوا تسيد كاب مبزقاب زلالة أبتود الدر عقمن زري قالوا زحش عدل زرق بالون لمقبار أب صبغ لبنا ومدلاو علينا زبالة دماء مرحتها قانتا مسرت ولديو سلسة 4 عام زي هسي أين نيرا كلنا متقراي نحسبت لنا جن أو زه الساعات جن زنقول عزين خيدن صبغوا تسيد سمتين لو على انت رابحين لولدنون لبيت سن روحالو لهاجرن لخنالو عدلك قطمني انا تندش وددر ملات صوتات إثيوبيا كاب سنه 10 كساب 19 عام تمرت اب كلل اوروميا كتما جما كايديو بزبلنا كابناي دغ زحزنا يوم زيناتات كنسجر كلنا دما ناب ليفربول مفرام استسمع مع فلوريان فيرتس اتي ناب ليفربول زمرحلو واغا 10 اتي زخبر تزاصي كعس اجر عالمنا تباهيلو اقميتوم جرمناوي ود 22 عامه فلوريان فيرتس كم زفلت دحر بركت زبلو ناي ور حميتات معلبيو ليفربول مخانو تفليطلهم بحدميتن 16 مليون باوند كاب باير ليفركوسن ناب ليفربول زمرح فيرتس بتي زوصل واغا ناي كل غزي 10 اتي زخبر تصواتي كبلو خيليوم غانتات بريمير ليج انجليز كاب زفرمهم كبارات تصوت دما بينزو فرنانديز تبليصو ابيكال ايترتا زسرع كوينلهم ليفربول ابزح الساعات اتي زخبر حلاو جول اليسن بيكر اتي زخبر تخلاخالي فيرجيل فان دايك كاب ماغاير قصيلو مخانيو حز دما اتي زخبر تصواتي كفل متقع وي دما تدرابات قاي نبلو زوننه تغانتا خوينالا
ጋንታ ቶተንሃም ሆትስፐር ኣብ ልዕሊ ተጻዋታይ ጋንታ ብሬንትፎርድ ብሪያን ሙቤሞ ድሌት ኣሕዲራላ ክብል ቢቢሲ ስፖርት ገሊጹ ትማል ሐሙስ ነበር አሰልጣኒ ጋንታ ብሬንትፎርድ ዴንማርካዊ ቶማስ ፍራንክ አሰልጣኒ አጌራ ዝሾመተ ቶተንሃም ሕዚ ድማ ተጻዋታይ ጋንታ ብሬንትፎርድ ሙቤሞ ተፈርሞ ድሌት ከም ዘለዎ እዩ ተሓቢሩ ኣብ ዝተዛዘመ ውድድር ዓመት ንጋንታ ብሬንትፎርድ ኣብ ፕሪሚየር ሊግ 20 ጎላት ዘቁፀረ ሙቤሞ ንነበር አሰልጣኒኡ ሲዒቡ ናብ ቶተንሃም ከም ርሕዶ ይኸውን ዝብል ግዜ ዝፈትሖ ጉዳይ ኮይኑ እተጻዋታይ ቅድሚ ሰሙናት ኣብ ዝሃበሪቶ ድሌቱ ንጋንታ ማንቸስተር ዩናይትድ ምጽዋት ምዃኑ ዝሓበረ ኮይኑ ማንቸስተር ዩናይትድ እውን ክልተ ግዜ ሕቶ ኣቅሪባ ከይተሳኸዐላ ተሪፉ እዩ ብሓፈሻ ንብሬንትፎርድ 242 ጸወታት ተሰሊፉ ዝተጻወተ ሙቤሞ 70 ጎላት ድማ ከቆፀረ ክኢሉ እዩ ኣብ መስኮት ስግግር ተጻወቲ ክረምቲ ካብታ ጋንታ ምውጽእ ድማ ዘይተርፍ ይመስል بحدش قرطي أبز عامة زكاير وانجا غانتات عالم ناب سنبت أبزو قحليتي بعلي كجمريو اتوددر بأسانا دانت هاجر أمريكا زكاير خوينو عبيت غانتات دماغ تساتف تكخوناين مرس سايلة بزرزر داس ولا كم سعب دماغ قربي. A new chapter in world football begins. For the first time in history. وانجا غانتات عالم 2025 عامة فرنجي نسنبت أبزوجح أو أمريكا بدمكات انتجمر كاب شدشت كونفدراسيونات كعس أجر عالم ستوكلا 30 خلتن غانتات دما تساتفتي كخوناين نحد ورحص أن أزور الدر دما أمريكا بوغنا 10 حد استاديومات السنادي عالم انت خونا جن كاب حزي جميرو بركز زبلا غانتات قريتين اب مقرب زلوا ولا كوانت خونا ام حدار كعس أجر عالم مالتون في فاغن لعلزي زعابه ورايه بنان كبليو غليص زلم ازور در نحد ورحكم صنح متنن اب اوان سغر تصاوتي كاي ودر كم مخان دما نتصاوتي عرفت زخلق ناسلط انت هونه نامار حغانتات دما اب فيرما تصاوتي بتخرت كاي يسرحو زغبرن بمخانو اتودر كم كفتت እና ተላዓለዩ بزخونه اب تودر 30 خلتن غانتات انكور نحنا كايدا تثبيت انتجبر اوروبيان غانتات نتوانጫ كم زوسدا كاب حزيو لعل قدمه جمت رخيبن لهم كاب غانتا لوس بلانكوس ريال مدريد كساب اتلتيكو مدريد كاب سبين كاب غانتا معراب لندن تشيلسي كساب غانتا مانشستر سيتي كاب انجليز كاب بورسيا دورتموند كساب غانتا بافاريان باير مونيك دما كاب جرمن نو امريكا تغعيزن لهم غانتات بورتون بنفيكان كاب بورتغال جوفنتوس هاجرات ارجنتينا مكسيكو جابان حاوسو غبصي موروكو تونيزيا دو كوريان سعود عرب دما بغانتاتن ابيلن توكلن لهم محبر كعس أجر عالم مالتون فيفا دما بوغنو عوي بسراز زولو لعلي $1 بليون امريكا نشلمات مدي ولم از شامبيون اتخون غانتا بفلاي دما قدمه قمت نستوهبن غانتات اوروبا عوي صقايم نحلحل صوتان عاوتن كاب $1 مليون امريكا جميرو اب حلحل زوراتنا وسخه زخيل شلمات زلو وانچا غانتات عالم 2025 عام فرنجي اب موداتا شامبيون اتخون غانتا دما دمر لعلي $120 مليون شلمات كهبيم ازين كم غانتات ريال مدريد مانشستر سيتي تشيلسي بايرن مونيك زبل عبيت غانتات اوروبا نحد كوخب تصاوتاين مفرام اخل عقم زفطرلن عبي صغانت تخون نكم افريكاوያን اسيان هاجرات دو امريكان استوكلا غانتات ግን انت قنعوا ناي خلتن سلستن عامت بجتن بزخونه وانጫ غانتات عالم 2025 عامت فرنجي نسنبت ابزو قحليت انت جمر ግብጻዊት ጋንታ አልሂላል ድማ ምስ አሜሪካዊት ጋንታ ሊዮኔል አንድሬስ ሜሲ ኢንተር ሚያሚ ብዝጎሮ ጾታ ከጀመሪዩ Summer 32 of the world's ንሎሚ ዝሓስኩም ፀብፃባ ስፖርት ኣብዚ ዛዚ መለኹ ናብ ተስፊትኩም ልሰኩም ያንለይ ጽጋቡ ክብራት አድማጭ ሬዲዮ ትግራይ ዜናታት ተዘለቱና ዜና ክንክንበት ምሳናጽነም ስለስተታተርኩም ካብ ልቢና ነመስገን ምስተርፍ ምድለዋትና ሰሰናይቱ መንዲና